اتنس بازي كيان دونك ديوان دبان چو هي نبي كريم صلى الله عليه وسلم يتس يم تي تو آيات پڑھو احاديث پڑھو اس ہاس چھ يم مانن ايمک مطلب گو نبي كريم صلى الله عليه وسلم سوس نو پنن ذاتی علم كيان البت تمن اوس الله تعالی ان علم غیب عطا کرمت يتم عطائی علم غیب ونن چھ یہ سمجھ نی ضرورت اتن اگر اک انسان عقل لڑائی یعنی قران و سنت بوشت اگر عقل کم ہے والله اگر کان تمس گمراہ کرے عقل چھ رب کائنات جسمس پر سگر گسنا ات نیام چھ پی ات عقل پی رجنا رب می ربن رب فرمائی می عقل دسی کم سے کم سوچ جا چاوی ون ہے پیغمبر اس اللہ تعالی دیون علم غیب اس نے سبنو عالم الغیب اس ونو اک کات وین تو اس یست علم پیغمبر اس دین آو سوات نو تم پنس امت استام سون موج فرماون اگر کان دپی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تھو کان کت کھٹت سو شو قذاب سو شو اپزور گو یلی پیغمبر اس اللہ تعالی ہن علم دیوت اور کان دپ ام سید بنو یہ عالم الغیب سوی علم یل سو بدل کان سی دی سو بن عالم الغیب یلی سوی علم بدل استام واتی یلی اللہ تعالی سن دین سویت نبی کریم صلی اللہ علیہ وسلم عالم الغیب بنو گڈ بنو تم بر جبریل علیہ السلام تیل تیل بنے تم پت صحابہ صحابہ پت یلی علم پھہلو اگر یہ کانس فاسکس تو فاجر استام تی واتی کیا سو بنے علم غیب تھاون بول سو بنے عالم الغیب ربن چھ عقل جسم سوچن لاکھ کات ونو غرض شی کہ اللہ تعالی ہی چھ عالم الغیب